الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، لا شريك له ولا نظير له ولا وزير له ولا مشير له، لا شريك له ولا ند له ولا ضد له ولا كفو له، لا شريك له ولا مثيل له ولا مثل له ولا مثال له. ونشهد أن سيدنا سيد الكل مولانا فخر الرسل أولانا إمامنا ومولانا محمد، إمامنا ومولانا محمدا عبده ورسوله. أرسله الله تبارك وتعالى بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. وصلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أينما كنتم يدرككم الموت ولو كنتم في بروج مشيدة. وقال الله تبارك وتعالى في مقام آخر: كل نفس ذائقة الموت. صدق الله المولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن نلت يا ريح الصبا يوما إلى أرض الحرم، إن نلت يا ريح الصبا يوما إلى أرض الحرم، بلغ سلامي روضة فيها نبي محترم. درود شریف بوان۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وبارك وسلم عليه. سلام على خير الأنام وسيدي، سلام على خير الأنام وسيدي، حبيب إله العالمين محمد، بشير نذير هاشمي مكرم، عطوف رؤوف من يسمى بأحمد. درود شریف۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. منی ماتاں، گہاراں، چکاں، منی دعا اش انت، شما چہ دور درازی اہتگے ادا اللہ ءِ قرآن ءِ گوشدارگ ءِ واسطہ۔ اللہ سبحانہ و تعالی شمئے قدم قدم ءَ را، شمئے لوگ ءِ درکپگانا، ماشین ءِ سوار بیگ و پہ پادی آیگ ءَ را، اللہ سبحانہ و تعالی شمئے جنت ءِ برگ ءِ یک سبب و یک بہانہ یے جوڑ بکن۔ اللہ اے قدمانا شما بدن ءِ شہ جہنم ءِ آزادی ءَ اللہ اشی ءَ را یک ذریعہ یے جوڑ بکن۔ مرچیگیں منی موضوع لوٹاں خدمت ءَ مات گہارانی گپ بکناں، ایش انت کہ موت ہنچیں چیزے کہ اللہ سبحانہ و تعالی آرا تمامی مخلوق ءِ سرا فرض کتا، فرض و قرض کتا اللہ۔ قرآن مجید ءَ اگر شما بچارے، اللہ وتی رسول ءَ را خطاب کا محمد صلی اللہ علیہ وسلم ءَ کہ وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا۔ اللہ سبحانہ و تعالی رسول ءَ را خطاب کن کہ اے محمد صلی اللہ علیہ وسلم، تو یک روچے دنیا ءَ ویل کنے منی کرا کائے۔ اے موت تئی سرا ہم فرض انت۔ مقصد گوشگ ءِ ایش انت کہ رسول علیہ الصلوۃ والسلام ءِ سرا وقتی کہ موت ہا، گڑا من تو مردین جنین آ دگہ انسان وتی حساب ءَ وب کننت۔ موت ہر کسی سرا فرض انت و قرض انت۔ بلکہ من چش گوشاں کہ موت مومن واسطہ اللہ ءِ طرفا یک تحفہ ئے۔ فرشتہ ءَ اللہ سبحانہ و تعالی دستور دا، گوشی، او منی فرشتہ، برے پلاں منی بندہ ءَ، ایشی روحا را قبض کنے بیارے منی کرا۔ پرچا؟ بہ اے خاطرا کہ اے منی بندہ ءَ منا باز عبادت کتا۔ من ایشرا امتحان کتا دنیا ءِ تہا، اے امتحان ءِ توکا برابر کامیاب بوتا۔ سردی ءَ، گرمی ءَ، گشنا، سیری ءَ، غم ءَ، وشی ءَ، ہر میدان ءِ توکا اے منی بندہ ءَ منا بے حال نہ کتا۔ ہنی من لوٹاں ایشی روحا را آرام بدیاں۔ من لوٹاں کہ چہ دنیا ءِ اے عبادت مزنیں وزنے، مزنیں بوجے، مزنیں بارے گرانے۔ من لوٹاں اے وتی بندہ ءَ را نوں راحت بکناں، اے منی بندہ بئے وتی عبادت ءِ ثمرہ ءَ چہ من بزیریت۔ بئے ایشی ءَ را بیارے۔ فرشتہ کایاں۔ آ صالحیں بندہ ءِ کرا اللہ ءِ پیغام ءَ فرشتہ کاراں۔ حدیث شریف ءَ ہست کہ آ فرشتہ چتو کایاں؟ فرشتہ اے پیما کایاں آئی ءِ کرا، فرشتیانا چہ ہمودا جنت ءَ 500 فرشتہ اللہ ایشی واسطہ راہ داں، 500۔ ملک الموت شانی رہبر و سربراہ انت۔ ایشانا گل و ریحان شہ جنت ءَ گون انت۔ فروح و ریحان و جنت نعیم۔ دو صف بندہ، راستیں نیمگا فرشتیانی یک صفے، چپیں نیمگا فرشتیانی یک صفے۔ آ صف فرشتیانا ہم پل و گل و ریحان گون انت، گلاب۔ اے کرے فرشتیانا ہم پل و گل و گلاب و ریحان گون انت۔ اشانا ریشمی گد شہ جنت ءَ گون انت۔ اشانا حنوط جنت ءَ گون انت۔ اے خوشبو ءَ کارنت، ہمے مردے کہ بیمار انت، من تو گندے تحت سر کپتہ ایریں، اے خوشبو ءَ فرشتہ کاراں اشی زنونک ءِ چیرا ایر کناں۔ جنت ءِ کفن، جنت ءِ بہتریں پلانی شاخ، گل و گلابانی شاخ، زعفرانانی وشیں۔ وشیں بو جنت ءِ۔ نوں اے کاینت صف بنداں ایشی کرا گوشنت کہ اخرجی ایھا الروح الطیبہ، اخرجی ایھا الروح الطیبہ، اے پاکیں روح درا، تئی رب تئی ملاقات ءِ انتظار ءَ انت۔ درا، ہنچیں اللہ یے کرا برو، الی رب غیر غضبان۔ ہما خدائے نیمگ ءَ برو کہ آ پہ تو زہرا نہ انت۔ الی رب راض عنک۔ ترا لوٹگ ءَ۔ یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ۔ برو ہنچیں ربی ءِ طرفا کہ تو ہم چنا رب ءَ راضی ئے و آ رب ہم چہ تو راضی ئے۔ آ ترا دوست داری، تو آئی ملاقات ءَ انکہ سال شپ روچاں عبادت کتا آئی واسطہ، تو درا، ترا لوٹگ ءَ۔ حدیث شریف ءِ توکا کئے، اے روح نوں اے ٹیم ءَ ہنچو زور جان چہ اے جسد ءَ درکپگا، گندے مرگے چنچو سال یا پنجرہ ءِ توکا بند بوتا، پنجرہ کبل بوتا، نوں کبلا پنجرہ ءَ پچ بکنے، ہنچو کہ کلوک دروازہ پچ بہ بی، روح ہما مرگ ہنچو کپ کن در کہ کس نزان کہ کجا رپت۔ نوں اے روح ہمے ڈولا چہ آ صالحیں بندہ ءِ بدنا در کئے۔ بی بی عائشہ صدیقہ بنت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ، رضی اللہ تعالی عنہما، چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سوال کو کہ یا رسول اللہ، منا ملک الموت ءِ کجگ ءِ حالا بگوش و قبر ءِ ضغط ءِ حالا منا بگوش۔ ضغط قبر چطور انت؟ و اے ساعت ءَ کہ روح مومن ءِ چہ بدن ءَ در کئے، ملک الموت آئی ءَ را فشار داں، آ فشار چطور انت؟ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہ بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمائے، گوشتا، اے بی بی، قبر ءِ ضغط، میت واسطہ کجگ ہنچوشیں، گندے یک ماتے آرا وتی چک سکا دوست ایں، چک بیمار ایں، تپیں، چک سر درد کن۔ چک وتی ماتا گوشی، اماں منی سر درد کن، کمو منی سرا بکج۔ آ مہربان مات، آ شفیقیں مات، چہ پیم پہ یک احتیاطے، بہ یک محبتے، بہ یک ترتیبے وتی چک ءِ دست سرا چہ پیم پہ نرم نرما، لہم لہما آئی ءَ را کجیتیں کہ منی چک ءِ سر ءِ درد ہم آرام بہ بی و منی چک ءِ سرا را دگہ تکلیف ہم مرسی۔ تو رسول علیہ السلام فرمائیں، قبر مومن ءَ را ہما مات ءِ ڈول ءَ گندے وتی چک ءِ سرا چہ پیم کجی، آ قبر ءِ کجگ مومن ءِ واسطہ ہمے اندازہ۔ ہمے ڈولا ملک الموت ءِ کجگ ہم مومن ءِ واسطہ ہچ مشکل نہ انت، ہچ تکلیف نہ انت۔ سیاہیں مید چہ اسپیں آرتا چتو در کئیت، اے ملک الموت جنت ءِ بہارانا، پل و گلابانا میت ءَ را وقتی کہ پیش داری صالحین ءَ را، اے میت ءِ روح انچو جبزہ کنت، میت ءِ روح کپ کنت، میت ءِ روح دور کنت کہ من ہرچی زوتر چہ اے جسم ءَ در بکپاں، اللہ ءِ و اے نعمتانی نیمگ ءَ برواں۔ مادر کتاباں نوشتہ، فرشتہ موت عزرائیل علیہ الصلوۃ والسلام کئیت، میت ءِ سرون ءَ وقت کہ نندی، آئی پیشانی ءَ نوشتہ، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ ملک الموت بار بار ہما میت وتی پیشانی نیمگ ءَ اشارہ کنت۔ صالحیں میت ءَ، نمازی میت ءَ، دینداریں میت ءَ، خدا ترسیں میت ءَ۔ وقتی کہ ملک الموت پیشانیگ ءَ میت چاری کہ نوشتہ لا الہ الا اللہ محمد رسول اللہ، آئی ءَ را وتی ہما کلمہ کہ ڈڈ بوتہ ونتگی ہمے ٹیم ءَ یاد ءَ کپی۔ بلا فاصلہ آ ہم وتی زبان ءَ یا دل ءِ توکا، بہرحال منتا اللہ آئی ءَ را کلمہ وانائنی، کلمہ آئی دپا بکنائینی، نوں آ میت ءِ ساہ چہ آئی بدن ءَ در کیت۔ عجیب، سبحان اللہ۔ مئے بازی دگہ کتاباں نوشتہ، ہما جواناں کہ فجر ءِ نماز ءِ پابند انت، پنچ وقت نماز ءِ پابند انت، بخصوص فجر ءِ نماز۔ آ جوان کہ خصوصاً فجر ءِ نماز ءِ پابند انت، پنچ وقت نماز ءِ پابند انت مسجد ءَ، ولیکن فجر ءَ ہمیشہ حاضر انت۔ تو فرمائینتی کہ موت ءِ وقتا فرشتہ کاینت، اے جوان ءَ را و اے پیرمرد ءَ را فرشتہ وت تلقین کننت، فرشتہ وت گوں آئی ہبر کننت، قل لا الہ الا اللہ۔ اے میت بیچارہ، بل پچے لڈگ روگی ئے تو، تو نی روئے، بگوش لا الہ الا اللہ۔ بے حال مکن۔ اگر لوٹے کہ تئی دست پر بہ بی، بگوش لا الہ الا اللہ۔ ملک الموت وت یئیتیں، آ میت ءَ را یادآوری کنت۔ فرشتہ آئی ءَ را گوشن، لا الہ الا اللہ بگوش۔ او جواناں، منی تقاضا چہ شما ہمیش انت کہ پنچ وقت ءِ نماز ءَ کوشش بکنیت، مسجد ءَ حاضر ببیت۔ آ ماتے کہ وتی لوگ ءِ توکا نماز ءَ پنچ ٹیم بوانی، آ را ہم موت ءِ وقتا فرشتہ کلمہ لا الہ الا اللہ یادآوری کننت، آ را ہم فہمیننت۔ آ ماتا، آ بلکا ہم فرشتہ تلقین کننت، آئی ءَ را سوج دینت کہ بگوش لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ منی مادراں، شما وتی لوگانی توکا نماز ءِ پابند ببیت۔ نماز ءَ پنچ وقت ءَ بوانی، ٹیم بہ سر ءَ بوانی، کوتاہی مکنی، سستی مکنی۔ اے دنیا ویل دئیگی انت، اے دنیا روگی انت۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ فرمائیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اخذ بمنکبی فقال، نبی ءَ منی دوئیں کوپگان ءَ گپتنت و گوشت، اے عبداللہ بن عمر، کن فی الدنیا کأنک غریب او عابر سبیل۔ اے عبداللہ بن عمر، اے دنیا ہچ کسی جاگہ نئیں۔ اے دنیا ءَ چونیں چونیں جوان بیتاں، شتگ انت، ادا نیاں۔ عبداللہ، اے دنیا دو روچ ءِ منزلیں، اے دنیا یک بیلے ءِ ساہگیں، اے دنیا یک دراچی ءِ ساہگیں کہ تو چنائی گوزئے، اے دنیا یک پہلے کہ تو وتی ماشین ءَ گوازینئے۔ ہچ عاقلیں مردم وتی گاڑی ءَ پہل ءِ سرا نداری 24 گھنٹہ۔ پہل اے واسطہ اڈ بیتگ کہ برو ادا مہ اوشت اشی ءِ سرا۔ دنیا پہل ءِ ڈولا ایں۔ کس گاڑی ءَ پہل ءِ سر نہ اوشتارینی، شپ روچ نہ نندی۔ اگر بوشتی گڑا پولیس راہ یکے جریمہ ءَ کن، گوشی بابا پہل ءِ سر پرچے اوشتاتگ ئے؟ جسر اوشتگ ءِ جاگہ نہ ایں، عبور ءِ جاگہ ایں۔ کن فی الدنیا کأنک غریب او عابر سبیل۔ تو دنیا ءِ توکا انچو زندگی بکن کہ تو گویا یک راہ رووکیں مردمے ئے، تو یک مسافرے ئے کہ تو کس ءَ را پجا نیار ئے۔ زانگ نبی کدی کئیت انت تئی رندا ملک الموت۔ کتاب لکھنت، یک روچے توکا ملک الموت پوریں دنیا ءِ ہر انسان ءَ را 70 گشتاں چاریت۔ یک روچے پوریں دنیا ءِ مخلوقانا ملک الموت ہر کسا را جداگانہ چمبر نظر کن چاریت، 70 مرہ، 70 رند۔ نو خدا بزان بارے آ ٹیم بہ کہ تئی وقت پورے، اللہ بزان بارے تو جہازا سوار ئے، اللہ بزان بارے تو واب لوگا، اللہ بزان بارے تو گناہ مشغول ئے، اللہ بزانت بارے تو غیبت کنگ ءِ توکا ترپ لیٹ تو کپت ئے۔ خدا بزان بارے تو گوں دگہ یکیا بد ہبر گوشگ ءِ توکا ہمے لحظہ ءَ تئی فشار رد بالا، ہمدا تئی نفس بند بوت تو کپت و مرت ئے۔ اما منی مادر توجہ بکن، گوش بدار۔ واللہ، ہنچو کہ مئے نبی ءَ گو، کن فی الدنیا کأنک غریب او عابر سبیل، دنیا ہمے ڈولا انت کہ تو راہ روکیں مردمی ئے یا تو مسافری ئے، کسا پجا نیارے۔ حقیقتاً دنیا ہنچوشیں۔ دعا بکن، او منی مادر، اے دنیا ہچی نئی۔ اما دعا بکن، اللہ منا و ترا بہ ہمراہ ایمان، بہ ہمراہ کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ دعا بکن منی مادر، موت وقتا ہمے کلمہ منی تئی دپا ببی، ہمے کلمہ یا منی تئی دل تہا ما تو بوانے، ایشی ءَ را ورد کنگا ببیں کہ من تو چہ دنیا ءَ برویں، گڑا سالونک را بانور رپت۔ اما کوشش بکن گیشتر وتی وقتا عبادتانی توکا بگوازیں منی مادر۔ بازیں منی ماتاں، اللہ اکبر، چے بگوشوں من، نماز نی، روچگ نی، انسانیت نی، ادب نی، وشیں سخن و زبان نی، چکے تربیت نی، مردے حق و حقوق نی، ہمساہگے حق و حقوق نی، اش درستیں چیزاں محرومیں۔ آئی ءَ را گوشئے، بیا مروچی فلان جاگہ ءَ یک عالم قرآن ءَ بیان کن، بیا گوش بدار، بیا گوش بدار، بلکیں ہمے بیان سبب بہ بی کہ تئی سنگیں دل ءَ خدا آپ بکن، تئی دل ءَ را خدا نرم بکن۔ چی گوشی؟ ما یعنی ریل مئے کرا بازیں، ما ریل ہشکنیں، مارا بس ایں۔ اما تو نہ زانے اے ہبرا، تو ہمے نیت کنے کہ اے اللہ، من تئی قرآن گوش دارگا رواں، منی گناہاں معاف بکن، منی حاجتاں پورا بکن، منی مرد ءَ اصلاح بکن، منی چک ءَ نیک و صالح بکن، منی بدیں عادتاں چہ منی بدن ءَ در بکن۔ تو زانئے تئی قدم قدمے کہ تو جنئے کائے ادا واز گوشدارگ واسطہ، قرآن گوشدارگ واسطہ، منی مادر اگر تئی نیت صاف بہ بی، خدا تئی درستیں گناہاں بخشی معاف کنت۔ نبی علیہ الصلوۃ والسلام فرمائیں، فرشتہ براں گزارش اللہ کرا، مولا، فلان جاگہ ءَ، فلان مسیت ءَ، فلان بازار ءَ، فلان شہر ءَ، فلان لوگ ءَ، فلان میتگ ءَ، اے پیمیں مات گہار جم بیتگاں، جنین مردین تئی بندہ، اللہ، چیا اتکگاں؟ اے تئی قرآن گوشدارگ واسطہ مولا اتکا بیتگاں۔ اللہ فرمانی، اے منی فرشتیاں، اے کہ منی قرآن گوشدارگ اتکگاں، دین سکگ اتکگاں، وتی دل نرم کنگ واسطہ اتکگاں، اے منی فرشتیاں، شما گواہ ببی، قد غفرت لهم، قد غفرت لهم، من ہم آیانی گناہ بخشتگ و معاف کتگ۔ اے اللہ ءِ نبی ءِ قول محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ فرمانی، اے منی فرشتہ، اے دنیا واسطہ جم نہ اتن نا، اے دنیائی گپے واسطہ یا جا جمع نہ بیتگ نا، پیسہ گدے واسطہ جمع نہ بیتگ نا، دنیائی دگہ رسم رواج واسطہ جمع نہ بیتگ نا، اے صرف منی دین واسطہ اتکگا۔ اے منی فرشتیاں، شما گواہ ببے کہ من شانی گناہاں معاف کتگ۔ اما نوار گوش بدار، مبارک بہ بی ترا، ولیکن اے یکیں روچ کہ جلسہ تئی نام واسطہ ایر کنگ بیتا، مات واسطہ ایر کنگ بیتا، گہار واسطہ ایر کنگ بوتا، ہر ترا کار بو، اے ٹیم با وتی کار ویل کن و بیا اللہ رضا خاطرا اللہ قرآن گوش بدار۔ فائدہ ترا رسی اما مفت نئے، لحظہ لحظہ اشی قیمتا ہر وقت کہ تو چمانا مچ کنے نا، نون کہ ترا دگرانی دستا بینی ترا قبرا برا، اودا تی عمل صندوق وقت کہ امان پچ کنگ بی، نی گڑا تو زانے کہ اوہو، اوہو، کاش کہ من یک جاگہی وترا دین جلسہ پشت مگپتینا، من ہر کجا دین جلسہ آنی توکا حاضر بیتینا۔ آ وقتی نی تو بش بش ورئے، افسوس کنئے، ولیکن آ وقت تی افسوس فائدہ نبی اما۔ چیے؟ بسان و عروسان آراستہ، بازیں بانورانا سمبہینتگ انت، سالونکانا جان شود کتا، چانگ و سالونکارا سوار کتا کہ بانورے کرا بیارنت و سالونک و بانورے سرا جنگ بدینت و یکجاہ بننداریننتش۔ راہ و نیمگا تو بچارے کہ سالونک تصادف کت و پہ بانورا ہنگا نیاتک و نرسے۔ اے موتے۔ پرے دنیا خاطر تو دین یلہ کنے؟ او اماں، شر تصور بکن، خیال بکن۔ چونیں چونیں شر رنگیں مات، چونیں چونیں شر سریں گہار، چونیں شر سریں نامداریں شیرزالیں جنیں آدم، آیاں شتنت، گدانش دگرانی گورا انت، چلہ و ہار و آیانی قید و کلیپ دگرانی سر و دستا انت، آیانی زر و مالان دگرانی دستا انت۔ آیاں دنیا ءِ توکا سہر گورا کت و فخر کو، غرور کو۔ دنیا ءِ توکا گدش گورا کتنت، فخر و غرورش کو۔ دنیا ءِ توکا لذتش کو۔ دنیا ءِ توکا پردش نہ کو۔ دنیا ءِ توکا قرآنش نہ ونت۔ دنیا ءِ توکا اللہ ءِ نافرمان بیتاں۔ آئیں کہ کپتگاں صدا من خاکانی چیرا، ہنی آیانی دنتان چہ آیانی دپان در اتکگ و کپتگ انت۔ آیانی اے مزنیں چماں گوں اے اسپیتکی و سیاہوکیا، آیانی چمانی کلاں کل بوتگ و چمانی گوشت و آپ رتکگاں۔ آیانی اے رخساراں آیانا ویل کتگ و کرمانی بہر بیتگاں۔ آیانی سرے میداں کہ آیاں ساپ کتگ و چنڈینتگ و وتی میدر کتگ و نامحرمانا پیش داشتا، ہنی آیانی میداں ریزتگ و ختم و گار بیتگن، پاد دور اتکگن، دست دور اتکگن، آیانی بدن تکہ تکہ بیتا۔ دنیا توکا آیاں چے نہ کتا، مروچی قبرانی توکا آ کرمے غذا جوڑ بوتگا۔ دنیا ءِ توکا آیاں خوشی کتا، مرچی قبر ءِ توکا آیاں گریہ کنگایاں۔ دنیا ءِ توکا آیاں خوراک وارتا، قبر ءِ توکا مرچی آ مار و زوم و کرمانی خوراک جوڑ بیتگاں۔ چک یلا، مرد یلا، برات یلا، گہار یلا، قوم یلا، لوگ یلا، زر یلا، نام یلا، بادشاہی یلا، سلطنت یلا، حکومت یلا، درو چہ دستا شتگاں۔ پرے بے وفائیں دنیا یا دروچگینا، اما تو ہنگت گوشے من جلسہ یا نیایاں، من ہمودا ٹیلیویژن دیما نندا رقص چاراں، گڑا او منی مات، گڑا تو قیامت چے امید دارے چہ خدایا؟ دعا منی ہمیش ایں، اللہ سبحانہ و تعالی، او منی مادر محترمہ، ترا دنیا ءِ توکا دیندار بکن، ترا موت بہ ہمراہ کلمہ نصیب بکن، تئی قبرا شہ جنت ءِ باغ ءَ باغ بکن۔ ادر بل پچیں کلوک بند مکن، من گٹ سر پشار است۔ شر بگو بند مکن تو چوکان۔ اللہ اکبر۔ آ منی مادر، یک روچے ترا یک بہ یک رب ءِ دیما جواب دئیگی، رب ءِ دیما ترا پیش بئیگی۔ اے تہاریں قبر تئی دیما ہست او منی مادر۔ حدیث تہا موجود ایں، ملک الموت یہ 99 رندا میت ءَ فشار دن کجیت، 99 آئی ءَ را زور پر کنت۔ چا 99 زوراں کہ ملک الموت میت سرا جنتش، او منی مادر توجہ بکن۔ کمتریں زور، کمتریں طاقت ہمے اندازہ ایں کہ یک زندگیں مردمے ءَ را 1000 مردم ءِ دستا شمشیر تلوار بدئے، 1000 مردم ءِ دستا تلوار و شمشیر بدئے و آیانا بگوش کہ 1000 ءَ را حکم بدئے کہ آ وتی ہزاریں تلوارانا یک برا آ یک انسان ءِ سرا بجننت۔ 1000 شمشیر ءِ یکیں وار ءِ درد اینکہ نئے کہ ملک الموت ءِ اولی کجگ ءِ درد ہنگا گنتر و گیشتر انت۔ 1000 شمشیر ءِ درد انچو نہ انت، ملک الموت ءِ اولی کجگ ءِ درد آ گیشتر انت۔ قربان ببے۔ نبی رحمت للعالمین۔ امن گوش بدار، اے محمد عربی قبر سرا حاضر۔ آئی تری صفیہ بنت عبدالمطلب وفات بیتا۔ حضرت علی تروے، رسول اللہ تروے، رسول پت براتے، حضرت علی پت براتے۔ بی بی صفیہ رضی اللہ تعالی عنہا۔ وقتی بی بی صفیہ رضی اللہ تعالی عنہا اش کفن کو آرتش قبرا، صحابہ درو گونا، منی اماں توجہ بکن۔ بی بی آرا لحدا ایرش دا، منکر نکیر یہتن تہا۔ بی بی صفیہ اش سوال کو، جست کو، من ربک، تئی رب کئے؟ بی بی صفیہ رضی اللہ تعالی عنہا جواب دا، ربی اللہ، منی رب ہمائیں کہ آئی نام اللہ ہے، زمین آسمان رب ہے۔ جستش کو، وما دینک، تئی دین چیے؟ نبی علیہ الصلوۃ والسلام قبر سرا بی بی صفیہ حاضریں، اوشتاتا جنازہ گو۔ قبر کتا بی بی آرا، قبر بار داتا، رسول ہنگا قبر کرا موجود ہے۔ بی بی آرا جست کنگ بو، او بی بی، او رسول ترو صفیہ، تئی دین چیے؟ بی بی ءَ جواب دا، دینی الاسلام، منی دین نام اسلام ہے۔ پدا جستش کو، تئی نبی کئے؟ ومن نبیک؟ ہمدا کمکے بی بی گھبرائینت، بی بی ءِ دپا کمکے لرزگ شروع کت۔ محمد عربی فداہ ابی و امی صلی اللہ علیہ وسلم۔ اشکنگائیں بی بی ءِ سوالانا و بی بی ءِ جوابانا۔ وقتی کہ ادا یات رست تئی نبی کئے، بی بی ءَ کمکے لرزگ شروع کو۔ ترسناکیں مقامے، بیمناکیں مقامے۔ آ منی اماں، ہرچی من بگوشاں کہ انقدر ترسناکیں، من کمک گوشاں، گڑا باز بزاں کہ ترسناکیں۔ بی بی صفیہ ءِ ڈولیں بہادریں جنین، وقتی کہ جست کنن تئی نبی کئے، بی بی ءِ دپ ہمدا لرزگ ءَ لگی، بی بی کمکے مہتل بی۔ نبی علیہ الصلوۃ والسلام ءَ دی کہ منی تری مہتلیں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گو، او منی تری، پرچے نہ گوشئے؟ آ نبی، ہما نبی منی براز اتکیں، آئی نام محمد رسول اللہ۔ او بی بی، مترس، ملرز، جواب بدے، بگو منی نبی نام محمد صلی اللہ علیہ وسلم، منی براز اتکیں۔ بی بی صفیہ ءِ ڈولیں مردم لرزگ آیاں۔ بی بی صفیہ ہما امیر حمزہ ءِ گہار انت۔ بی بی صفیہ ہما بی بی انت، وقتی کہ امیر حمزہ رضی اللہ تعالی عنہ ءَ جنگ احد ءِ توکا آئی پونز مبارکش برتگ ات، گوش برتگ اتاں، چم در کتگ اتاں، جگر در کتگ ات امیر حمزہ ءِ، سینہ چاک کتگ ات امیر حمزہ ءِ۔ نبی علیہ الصلوۃ والسلام ءَ امیر حمزہ ءِ جسد ءَ را وقتی کہ دی، بلا فاصلہ نبی ءِ ارسان در اتک، نبی گریوگ ءَ لگے۔ گوشتے، اے اللہ، اے منی ناکو اے، اے منی ناکو ءِ حال اے۔ گوشتے، مبارک بہ بی منی شیریں ناکو، او منی شیریں ناکو، او اسد اللہ، اے اللہ ءِ شیر، او امیر حمزہ، ترا مبارک بہ بی۔ تو اللہ ءِ دین ءِ واسطہ وتی گوش، وتی پونز، وتی چم، وتی دل، وتی جگر، وتی رود، وتی بدن ءِ جز جزارا تو اللہ ءِ دین ءِ حفاظت کت و اشانا تو فدا و قربان کتاں۔ او امیر حمزہ، ترا تئی شہادت مبارک بہ بی۔ گڑا حضرت رسول ءَ گو، بچارے، منی تریا بی بی صفیہ را نئیلے کہ نزیک بئے، آ وتی برات ءِ لاش ءَ اے ڈول ءَ بگندی، بلکہ صبر کت مکنت۔ چونیں بہادریں بی بی، جنگ احد ءِ توکا بی بی صفیہ گون اے۔ حال رستی برات شہید بیتا امیر حمزہ۔ گوشتے، چہ من لوٹاں آخری دیدار وتی برات ءَ بکناں۔ رسول ءَ صحابیان گوشتگ، منی تریا نئیلے کہ وتی برات ءَ اے حال ءَ بگندی، بلکہ وتی دلا داشت مکنت۔ اما اے شیریں جنین ءَ بچار، اے بہادریں جنین ءَ بچار۔ گوشتے، آخر شما منی برات ءِ کلہ پرچے منا نئیلے؟ پچے منا نئیلے کہ من وتی برات ءِ دیدار بکناں؟ گوشتے، اے ڈول، اے ڈول۔ گوشتے، دیرائے جنا منی دل چہ شمئے دل ءَ کسترے؟ منی برات و یک سالونکے۔ منی برات ءَ کہ وتی جگر پدا کتگ انت اسلام ءِ دین ءِ حفاظت ءِ واسطہ، گڑا من اے پیمیں سالوکیں برات ءَ چتو آخری دیدار مکناں؟ بلے من وتی سالونک ءَ مبارک بات دیاں، من نگرے آئی سرا، من نگرے و آئی سرا، من رواں سالونک ءَ مبارک بات دیاں۔ اے کئے ات کہ قبر ءِ توکا دپ آئی ءَ گیر کو، لرزگ ءَ لگت؟ ہمے بی بی صفیہ انت کہ اے ڈولیں نیکیں کارے کتا۔ نبی علیہ السلام ءَ گندے یا مردمی لشکری ءَ رو گندی، ہمے ڈولا جبزہ کو، جذبہ کو، گوں آواز بلند ءَ گوشت، پرچے نہ گوشے اے بی بی صفیہ کہ محمد منی نبی ایں و منی برازتک کہ آئی نام محمد رسول اللہ۔ او منی اماں، باز خطرناکیں جاگہے۔ من و ترا اودا روگی ایں اماں، من و ترا اودا اے جواب دئیگی ایں۔ من تو باید وتارا تیار بکنیں موت واسطہ۔ ہنی اے جہازے کہ چہ مصر ءَ پرواز کتگ ءَ لوٹت بحرین ءَ بئے، شمئے ڈولیں چنچو ہنچیں مات سوار بیتگ ءَ، چونیں چونیں جوانیں بچ سوار بوتگ انت، چطوریں چطوریں تپلک معصوم سوار بیتگ انت۔ ولیکن اے موت فرصت نہ دا اماں۔ اماں اگر تو گوشے مرچی نہ من باندا کناں، مرچی من سستی کناں، باندا من پیر باں، من تپا بند باں، اماں اے ترا وقت نہ دا، منی گوہار ترا اے فرصت نہ دا۔ ہر فرصتے کہ ترا رسیت، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ فرمائے، اذا امسیت فلا تنتظر الصباح، واذا اصبحت فلا تنتظر المساء۔ اے جواناں، اگر شما صحب سرا زندگ بیتے، گڑا اے شپ ءِ آیگ ءِ امید ءَ مدارے، بارے شپ ءَ زندگ بے یا نہ بے۔ مقصد چی ایں؟ یعنی عمل بکنے، صالحیں کار بکنے، نیکیں کار بکنے، اللہ ءِ قرآن ءَ بوانے، ذکر ءَ بکنے، صدقہ بدئے، اخلاق ءَ شر بکنے، ادب و احترام ءَ شر بکنے۔ پرچے کہ آ شپ بارے کئیت، خدا بزاں کہ آ شپ ءَ ترا مرد ءِ بگل نصیب بی یا نہ، مرد ءَ را جنین ءِ بگل نصیب بی یا نہ، بلکہ آ شپ مرد ءِ بگل ءِ نئے، جنین ءِ بگل کنگ ءِ نئے، بلکہ آ شپ قبر ءِ بگل کنگ ءِ شپے۔ زانگ نہ بی، زانگ نہ بی۔ فرمائے رسول اللہ، اذا اصبحت فلا تنتظر المساء۔ ایشاں حرکت کتگ ات کہ ما چہ مصر ءَ کائیں، بحرینیاں پہ بحرین، سعودی پہ سعودی، مصر پہ مصر ءَ، سودان پہ سودان۔ اما ایشاں درو تئی ڈولین اتاں، دنیا دار اتاں، بیمار ہم نہ اتاں، مریض بھی نہ اتاں۔ ایشانی توکا سالونک ہور اتاں۔ او چوٹ بروتیں جوانو، کہ تئی بروتاں نوکی دمتگ انت، تو گوشے بلکہ من پیرہ مرد بہ نوں موتی ئے۔ انا، تئی ڈولیں نوک دمتگین، نوک شنزتگین جوانکاں ہم جہاز ءَ سوار اتاں۔ مروچی آیانی دست دریا ءِ یک کرے ءَ کپتا و پاد آیانی دریا ءِ یک ماہیگے ءِ دپا ءَ و بارے کجام آزا گار بوت و کجام گونے آ قبر ءِ توکا شتاں، عالم برزخ ءِ توکا شتاں، چہ اے دنیا ءَ شتاں۔ اما اے موت ہمے ڈول ءَ کہ اے ترا فرصت نہ داں۔ نبی علیہ الصلوۃ والسلام فرمائے، صالحیں مردم ہر شپ کہ وسپی باید وتی وصیت ءَ بلکھی تو نوں بوپسی۔ وصیت ءَ بلکھی۔ اینچو منا وام بریں، اینچو وام منی فلانی ءَ بریں، فلانی ءَ اینچو حق منی سرا ہستیں، منی حق اینچو فلانی ءِ سرا ہستیں۔ زانگ نبی تنا صحبہ کہ آ گوشی من پاد کایاں، بچارے واب ءِ توکا ملک الموت آئی ءِ طرف بچارے تو آئی ءِ روحار زرت و شو۔ ہزار مردم ہنچو بیتا۔ ہنو یک دوستی ءَ گپ کو، گوشتے ہمدا پریج عبدالعزیز ءَ ادا واجہ کار ءَ شپا تبلیغی نصاب ونتا، نیکیں صالحیں مردمے، ہوٹل ءَ خوراک وارتا، وقتی کہ رپتا وپتا مسجد ءَ ہم وپتا، بیچارہ صالحیں مردمے بوتا۔ صحب ءَ مہلوک ءَ کہ پاد کناں پہ نماز ءَ، نا دیریں آئی روح ءَ پرواز کتا۔ دگہ یک قصہ ئے، ہمے ہنو پیری دگہ یک جوانے گوں من گو۔ گوشتی ادا یک جاگہے ءَ ٹیکسی والائے داشتا، جنیں آدم سوار بیتا وت چک ءَ ٹیکسی ءِ توکا، ڈرائیور ءَ فرمان ءِ سرا، اسٹرنگ ءِ سرا وتی سر ایر کتا۔ اے ہمدا قطر ءِ قصہ ئے، دوحہ ءِ۔ جنین ءَ گوشتہ ڈرائیور، من منی چک سواریں، نی برو مارا دیر بی۔ ڈرائیور ہچ نہ گوشی۔ جنین زہر گپتہ ڈرائیور ءِ سرا، ایر اتکہ گوں چکا، تو و گیش واب نہ بئے، ما ویل کنیں، ایر اتکہ چہ ٹیکسی ءَ۔ مردماں گوشتہ جنین تو پچے ناراض ئے؟ چی بیتا؟ گوشی اے مرد ءَ بچار، ڈرائیوری بکن و چو واب بکپ، ما سوار بیتگیں ٹیکسی ءَ نہ با۔ مردم کایاں گوشاں بابا پچے نہ روئے؟ دست ءَ سرین ءَ واجکار ءِ گردن شلی کپی جالا، بزاں ہمودا کہ سر ایر کتا ہمودا ساہ در اتک۔ اما اے ترا فرصت نہ داں، اے ترا مہلت نہ داں۔ ہنی بکن ہرچی کت کنئے، ہر زہمی جت کنئے، ہر خیر کت کنئے، ہر صدقہ کت کنئے، ہر نفل ونت کنئے، ہر قرآن ونت کنئے، ہر دین مسئلہ جست کت کنئے۔ تو ہنچو بسمجھ کہ مرچیگیں روچ تئیگیں، بانداتیگیں تئی نہ، پرچے زانگ نہ بی کہ باندا باریں من باں یا تو بئے یا نہ بئے، اللہ۔ تو فرمائنتے، اذا اصبحت فلا تنتظر المساء واذا امسیت فلا تنتظر الصباح۔ صحب کتے شپارا انتظار مکن، شپا داخل بیتے صحب انتظار مکن، یعنی ترا ہر خیرے کنگی پیسر بکنے۔ درود شریف۔ هزار بار بشویم دهن ز مشک و گلاب، هزار بار بشویم دهن ز مشک و گلاب، هنوز نام تو گفتن کمال بی ادبی است۔ گوں من ہم آواز ببے، درود بوانے، او منی ماتاں شما ہم ہما لوگ ءِ توکا درود بوانے، تاکہ شمئے دعا قبول ببی، منی دعا قبول ببی، تاکہ مئے شمئے دل نرم بباں۔ اللہم، آواز بلند، اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ او منی مادر، توجہ بکن، آقائے نامدار، تاجدار مدینہ، آمنہ لال، عبداللہ ءِ منزل چشم چراغ، عبدالمطلب در یتیم، ساقی کوثر، ہادی محشر، شفیع المذنبین، رحمت للعالمین، سید الکونین، محبوب رب المشرقین والمغربین، صاحب قاب قوسین، احمد مجتبی، جناب محمد مصطفی صلی اللہ علیہ وسلم، وقتی یک قبرستانے ءَ گوست، دیتی لہتے قبر ءِ مردم آیانا عذاب بئیگ ءَ ایں، آیانا قبر کجگ ءَ ایں، آیانا قبر ءِ تہا گرز لگگ ءَ ایں، آیانا قبر ءِ تہا مار ورگ ءَ آیاں، آیانا قبر ءِ تہا زیماں پر رتکگاں، عذاب ءِ توکا قبر ءِ مبتلا آیاں، بزگ و بیچارگاں۔ نبی علیہ الصلوۃ والسلام ءَ اشارہ کو، گوشتی، اے دوئیں قبران ءَ گندے، اے دوئیں قبرانی صاحب ہنی عذاب ءِ تہا مبتلا آیاں۔ نبی علیہ الصلوۃ والسلام ءَ را صحابیاں جست کو، یا رسول اللہ، ایشانی جرم چی ایں کہ قبر ءِ توکا اے عذاب بئیگ ءَ آیاں، قبر ءِ توکا ایشانا مار ورگ ءَ ایں، قبر ءِ توکا ایشانا زیم ورگ ءَ ایں، ایشانی جرم چی ایں؟ قبر ایشانا کجگ ءَ ایں، ایشانی جرم چی ایں؟ نبی علیہ الصلوۃ والسلام فرمائے، ایشانی جرم ہنچیں جرم اَں، اگر ایشان بلوٹتیں وترا شہ جرماں نجات بداتیں، نجات داتش کو، ولیکن ایشان بے پرواہ بیتگاں، ایشان اے جرمانا ہچ حساب نہ کتا، آیاں گوشتہ اے جرم ہچی نیاں، اے جرم مزنیں جرماں۔ نبی علیہ السلام فرمائے، اولی قبر بہ ای خاطر آرا عذاب دئیگ بئیگا ایں کہ آئی وترا پیشاپا نہ بچائینتا۔ وقتی کہ مسترابا شتا وضو واسطہ یا ہر جا دیمے شودگا نشتا، پیشاپی کتا، آئی ترین سٹتگاں، پیشاپ ترمپک سٹتگاں، آئی پچاں لگتگاں، آئی بدنا لگتا، آئی پاداں لگتا، اشیا چہ پیشاپ احتیاط نہ کتا۔ بعضی نادان ہستیں کہ اوشتاں پیشاپ کناں۔ کناں، بازیں انچیں نادان انت وتی پچاں نجات نہ دیاں، حمامانی توکا رواں بے پرواہی کناں، پیشاپ وضو آپ درو یک جاگہ، آ پرہیزگار نیاں، آ چہ پیشاپ ترمپاں وتا نجات نہ دیاں۔ نبی علیہ السلام فرمائے، اے جنینا، اے مردینا دگہ گناہ نہ کتا، ایشانی گناہ ہمیشاں کہ ایشاں وترا چہ پیشاپ ءِ ترینزان و شہ ہمے پیشاپ ءِ آپا وترا نہ بچائینتا، مروچی ایشانا ہمے وجہ قبر توکا خدا عذاب کنگ ءَ۔ ایشانی جرم ایش۔ لا یستنزهون من البول، ایشان چہ پیشاپا وترا پرہیز نہ کتا۔ یا رسول اللہ، دومیاں رو پچے عذاب بیگ ءَ؟ اماں توجہ بکن، خوب گوش بدار، گوشاں پچ کن۔ اماں شر توجہ بکن، اے عیب منا ترا مان ایں۔ من تو اشی ءَ را مثل شکر ورگ ڈول ءَ سمجھگ ءَ ایں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، اے دومی قبرا را اے وجہ ءَ عذاب بیگ ءَ ایں کہ اشی کار ہمے بیتا، اشی ءَ چگل خوری کتا، اے نمامی بیتا، اشی کار نمیمہ بوتا۔ نمیمہ چی ایں؟ اے لوگ ءِ ہبر ءَ بزیر برو آ را برسے، آ لوگ ءِ ہبر ءَ بزیر بیا اے لوگ ءِ توکا بیان بکن۔ نشار ءَ برو بگوش کہ تئی وسوگ ءَ ترا چو گوشتا، تئی تری ءَ ترا چو گوشتا۔ تری ءَ را بیا بگوش کہ تئی نشار ءَ ترا چو گوشتا۔ جند مردم۔ پتارا چہ چکا، چکا چہ پتا، مردا چہ جنا، جنا چہ مردا۔ اے ظالماں، اے جنیناں بازی کہ اے پیمیں ظلم کننت۔ اے ظالمیں جنیناں، من ہمایانا گوشاں کہ آیانا اے عیب مانے۔ واللہ بترسیت، آ نمامئیں جنین، آیاں کہ چگل کننت، آیاں کہ ہبر برنت، آیاں کہ مردمانا جنگ دینت، ہرچی ہشکناں براں گوں دومی مردما قصہ کننت۔ گوش بدارنت، رسول فرمائے، اے جنینا قبر توکا اللہ عذاب دا، اے مردینا قبر توکا اللہ عذاب دا کہ آ دو مردمارا اشی ہبرا آئی کرا با، آئی ہبرا اشی کرا با و آ دوئیں مردمانا جنگ دیائی۔ اما گوش دار، اگر تئی دیما یک جاہے یکے ہبر کو مجلس توکا، فرض کن، نشارا وتی تری ءِ نام گے، تری مجلس توکا نئے، نشارا ہبر کو پہ تری ءَ۔ نو آ شاہد راستگو کشا نشتہ نا، آ تری ءَ اگہ یا ہبری کتا وتی نشار نام گپتا، یا نشارا یا ہبری کتا وتی تری ءِ نام گپتا، نو اے ہمے ہبر زوری وتی چادر لمبا بندی۔ دگہ دہی چہ وتا ہور کن۔ نی رو اودا آس روک کن، تو سہی ئے؟ ترا چو گوشتا، ترا چو گوشتا، ترا چو گوشتا، ترا دوست نداری، ترا دوست نداری، اے تری یے نئے، اے آسے، اے تری یے نئے، اے آپتے، اے ترا دوست نداری، ترا مذمت کن، ترا اے ڈول گوشی، ترا اے ڈول گوشی۔ اے ظالمیں بزگ، پہ وتی ہڈاں رحم بکن۔ اے بیچارگ، بہ وتی قبرا رحم بکن۔ قبر تہا وترا گرفتار مکنائیں۔ اگر تری ءَ ہر ہبری گوشتا، ترا حق نیست کہ تو تری ءِ ہبرا برو نشارا برسے۔ اگر نشارا بزگینا یا ہبری کتا، وتی دل کلوکے حالی کتا، تو آ نشار ہبرا مزیر و مرو وسیگ گوشا ہپ مکن، تری گوشا ہپ مکن۔ من شر النفاثات فی العقد مبے، ومن شر الوسواس الخناس مبے، الذی یوسوس فی صدور الناس۔ رئے وسوس کنے، اے ڈول گوشتہ ترا، اے ڈول کتا ترا، اے ڈول گوشتہ ترا۔ نی بچارے بزگیں بچک، وسیگے و بچے، نشارے و مردے۔ اے توکا بچ بیچارہ سچگا ایں۔ پرچے؟ آچ کیا روک کتا؟ ہمے نماما روک کتا، ہمے چگل خورا روک کتا۔ اللہ چہ اے پیمیں جہان سوچیں جنین نجات بدن۔ اللہ چہ اے پیمیں ہبر بروکیں پل سوچوک، محل سوچوک، لوگ سوچوک، کاخ و آپارتمان و ملک سوچوکیں جنینان کہ اے دمبلش پر ایں۔ تو بجائے اے ہبرا کہ بروئے اودا تریا بگوشے، تو برو دگہ وشتریں ہبرے بکن۔ ہنگا اگہ توانے اے دروگا اگہ ببندے، کجام دروگا؟ اگر تو دی یک جاہے یک وسوگے آرا آئی نشار مذمت کن، وسوگا ترا جست کو، گوشتے تو پلان روشا پلان لوگا بیتگے، منی نشارا چو گوشتا تو ہمودا بیتگے؟ تو اگہ اے دروگا ببندے، منی عبدالمجیدی گردنائیں، ترا خدا جست نکن۔ بگو انا اما، ہر کس چو ترا گوشتا، اے دروگ بستا، اے تئی نشار سکیں شریں مردمے، سکیں صالحے، اشی ایشی ءَ تئی تعریف کتا، من ہر وہد ءَ رواں، اے تئی نام ءَ پہ وشی گوں من گرگ ءَ۔ نشار ءِ کرا کائے، وسیگ ءِ تعریف بکن، وسیگ ءِ کرا روئے، نشار ءِ تعریف بکن۔ روکیں آچان ءَ بکش منی مادر، آپی ببو سردیں آچ ءَ بکش، ہاکی ببو آچ ءِ سرا بکپ، آچ ءَ خاموش کن۔ نپت و بنزین و پٹرول مبی، ہما مرتگیں پران ءَ ہپ مکن، روک مکن منی مادر۔ ترا قبرا روگی ایں، ترا قبرا روگی ایں، قبر ترا نزیری۔ نبی علیہ الصلوۃ والسلام گو، او منی صحابیاں، اے قبر گندے، اشرا عذاب بیگا، اشرا قبر کجگا، اشرا مار ورگا، اشرا زیم ورگا، اے بس گو بیچارگے۔ صحابیاں جست کو، یا رسول اللہ، اے جنین ءِ جرم چیے؟ اے مردین ءِ جرم چیے؟ اے جنین ءِ خیانت چیے؟ اے مردین ءِ خیانت چیے؟ نبی علیہ الصلوۃ والسلام فرمائے، وما يعذبان في كبير، ایشانی گناہ آ پیمیں گناہے نہ بیتگ کہ اگر اشاں بلوٹتیں وترا ببچائینتیں، اشاں وترا بچائینت کت کتگا، اشاں وترا نجات دات کت کتگا، ولیکن اشانا دوستی گوں ہمے کارا بیتا، ادے ہبرے اودا برتا و اودے ہبرے ادا آرتا۔ اے لوگ ءِ مردم ءِ گناہ لوگ ءَ دشمن کتگاں، آ لوگ ءِ مردم ءِ گناہ لوگ ءِ مردماں دشمن کتگاں۔ پت چہ چکا جدا کتا، مرد چہ جنا جدا کتا، تری چہ نشارا جدا کتا، نشار چہ وسیگا جدا کتا، وسیگ چہ بچا جدا کتا، جن چہ بچا جدا کتا۔ اے بے ایمان ءِ زبانے نہ بیتا، یک پٹرول و آس و بنزینے بیتا ملک سوتکا۔ منی ماتاں ببخشت کہ من پہ اے خاطر گوشاں کہ اے کار سک بدیں، سک بدیں، قبر توکا اے عذاب بی، بترس چہ قبرا۔ اما ہرچی تو پیسرا کتا توبہ بکن۔ نشار، ہرچی تو پیسرا کتا توبہ بکن۔ بترس شہ موتا، بترس شہ قبرا، بترس شہ اللہ ءِ گرفتا۔ توبہ بکن، نماز بوان، غیبت مکن، منافقی مکن، دگرا بد مگوش، اللہ ءِ ذکر بکن، قرآن بوان، توبہ بکن، بلکہ تو توبہ کو، اللہ سبحانہ و تعالی یا ہمیں تئی آخری توبہ یارا تئی موت سبب کو و تو جنت صاحب بیتے۔ گوش دار، من ہم بیان کناں، بس کناں۔ یک پیریں ماتے، آئی ءَ را چکے ہاں، چک گناہگارے، گناہ کن، جرم کن، ولیکن یک عادتے چکا ہا، عادت چیے؟ ہر گناہے کہ کن کہ پدا وتی دفتر ملامت بکن کہ تو پرچی انچو گناہ کنگا ئے؟ پرچی؟ اگر ما وتی گناہاں بلکتیں مرچی ہزاراں دفتر پر بیتگ ات۔ ایشی ءِ عادت جوان ءَ ہمیشہ ہر گناہے کہ کتی، درود شریف۔ گناہ رب دفتر توکا لکھتی۔ او ایشی ماتا دفتر ماتے کرا ایر۔ او ماتا وقتی کہ گناہ نہ دیتا، او دعا کو، اے مولا، اے منی چک انچو گناہ کنگا، ایشی ءَ را توبہ نصیب بکا، و ایشی ءَ را جنت نصیب بکا۔ یک روچے ہمے جوان کہ ہر گناہے کن دفتر توکا لکھی، وتی لوگا نشتا، یکے دروازگ شپا جنگیں۔ واقعہ وشیں عجیبیں واقعہ اے۔ توجہ بکنے، گوشدار جوانو کن ڈنا، ہبر مکنے چکاں۔ اللہ اکبر۔ دروازگ یکے ٹپگیں جنگیں۔ اے جوان پچ کو دروازہ دیت، سبحان اللہ، یہ حسینیں جمیلیں جنی آدمی شپے تہاری منی لوگ آتکا۔ گوشی، ہاں، تو اتکگے ہنی، تئی مشکل چی ایں؟ گوشی، بیا منی یتیمیں چکانا چنچو روچے بغیر اسپیتیں آپا دگہ ہچی آئینی گٹا جالا نہ شتا۔ قحط سالی ءَ مارا تنگ کتا، ما اتکگاں منا کمک بکن، منی یتیمیں چکانی گشنگیں لاپا را سیر بکن۔ اے مرد گناہگارین ءَ وقتی کہ اے جنین ءِ رنگ و جمالی دیت، اشی ءِ نیت بد بی، خراب بیت۔ اشی ءَ گو، بیا توکا من ترا کمک کناں۔ اے جنین آدم وقتی کہ توکا شو، اے مردا پہ بدیں چماں اے جنین ءَ را چارگ شروع کو، دستا را سو حملہ کو جنین ءِ نیمگا۔ اے جنینا فریاد کو، گوشت، اے منی اللہ، اے مولا، مظلومانی کمک کنوکیں خدا، من مرچی وتی چکانی لاپ ءِ شوہاز واسطہ اے لوگ ءِ کرا ما اتکگاں و اے لوگ ءِ صاحب منی طرفا پہ گناہ دست چست کنگا ایں۔ اے حفاظت کنوکیں رب، مرچی منی غیرت ءِ حفاظت ءَ بکن، منی حیا ءِ حفاظت ءَ بکن، من شہ اے درندہ ءَ نجات بدے، مولا من کمک بکن۔ گرے جنینا گوشتے، او جوان، تو کمکے من مہلت بدے، من دو سے گپ ترا کناں، شود بعد تو دگہ ہرچی کنے گڑا وت زانئے۔ گوشی، او نوجوان، وتی جوانی سرا غرور مکن، تئی پیمیں ہزاری ڈولیں نوجوان اے دنیا توکا بیتگا، مرچی قبرا آیانی ہڈانا ساڑی انت۔ او نوجوان، اے زر و اے دولت، اے لوگ ترا ہستے، من مرچی غریب و تنگ و خواراں۔ منی غریبی سرا حملہ مکن، وتی دولت و مال سرا غرور مکن۔ ہزار تئی پیمیں دولت مندیں لوگانی صاحب واجہ بیتگاں دنیا توکا، ولے آ وقتے کہ چہ دنیا شتگاں، بغیر یکیں کفن دگہ آیان ہچی بہر نہ بیتا۔ او نوجوان، ہما خدایا کہ ترا اے دولت داتا، جوانی داتا، من ترا ہمائی قسم دوں، منی عزت پردگا بکن۔ گریوگا لگے جنین۔ جنین ءِ اے ہبراں بچک ءِ دل ءَ اثر کو۔ دل کپ بی بچک ءِ، دل نرم بی بچک ءِ۔ گوشتی، منی گہار، تو نی منی گہار ئے۔ من ترا پہ بدیں چم نہ چارگاں، انی پہ گہار براتی چماں من ترا چارگاں۔ من صلح کتا انی گوں تو گوں خدایا، من گوں وتی رب ءَ صلح کتا، من ترا ہچ کار نہ داراں، ولے منی یک عرضے ءَ، منی واسطہ دعائے بکن تو۔ گوشی، چے دعا؟ گوشی، دعا ایش انت کہ من گناہ باز کتا، من وتی دفترانی توکا لکھتگاں گناہانا۔ تو دعا بکن کہ اللہ منی آ گناہانی توکا لکھتگیں گناہانی دفترانا اللہ بشودی تو صاف بکن۔ ہمے دنیا توکا منی لکھتگیں دفتر ءِ آ حرف گار بہ بنت، ہنچو اللہ منی توبہ ءَ قبول بکن۔ بزو اے زر، اے سور، اے طلا، برو یتیمانا بدے۔ اے جنیں آدم اتک دے یتیمانی کرا، گوشت، شمئے ناکوا داتگ اشانا، ولے دعا بکنے کہ ناکوا را دفترے ہستے، آئی توکا گناہ آئی وتی لکھتگاں۔ دعا بکنے چکاں کہ اللہ ہما دفتر توکا لکھتگیں گناہانا صاف بکنت۔ چکاں گوں گشنگیں دپیا دعا کو، گریتش۔ اللہ دعا قبول کتاں۔ شت اے جوان مات کرا، گوشتی، من دفتر بدے۔ ماتا دفتر دا، اے چکے ہر چینکت پیسریگیں گناہ اشیا لکھتہ بیتہ کتگن دفتر توکا، آ تمامی لکھتگیں صاف، دفتر صاف ہچ۔ گوشی، اماں ہچی نیست۔ مات گوشی، چطور صاف بیتہ؟ منی کرا بیتہ، من صاف نہ کتہ۔ گوشتی، منی مات، اے ڈولا، اے ڈولا، اے ڈولا، من گوں وتی خدایا صلح کتہ، اللہ یا منی گونا ہم صلح کتہ۔ من وتی رب پائبند بیتگاں، من وتی رب کرا توبہ کتہ، اللہ منی گناہانا ہمے دفتر توکا ہم ششتہ صاف کتگاں۔ انشاءاللہ کہ منی آ عمل نامہ دفتر توکا ہم اللہ منی گناہان ششتہ صاف کتگاں۔ ہمودا گوشی، اماں، نی من نہ لوٹاں من زندگ بباں، اماں۔ اماں، من یقین من صاف آں۔ اللہ ءَ صاف کتا منا۔ دعا کن منی واسطہ، نی من گوں ہمے صفائی ءَ اللہ ءِ ملاقات ءَ لوٹاں برواں۔ شو وضو کو، وضو گرگا رند، مصلی چیر گئے، دو رکعت نماز نفل نیتا، سجدہ ءَ شو، دعایا لگ گئے، گوشت، مولا، من لوٹاں ہمے سجدہ ءِ توکا تو منا قبول بکن، منا وتی زیارت ءَ بلوٹ۔ مولا، نوں من زندگی نہ لوٹاں، پرچیکہ اگر زندگ بباں بلکیں پدا گناہ بکناں۔ مولا، منی اے موت ءِ توکا برکت بدئے، گوں ہمے توبہ و صافی ءِ حال ءَ منا وتی زیارت ءَ نصیب بکن۔ کتاباں لکھتا کہ اے جوان ہمودا سجدہ ءِ توکا سر ایر کو، پدا دومی رندا سرا ری وتی چست نہ کو، ہمودا ملک الموت آئی روح را سجدہ ءِ توکا قبض کت۔ او منی اماں، بس انوں، بس ان، باز کتا من تو، باز مردم جدا کتا، باز مردم ما جنگ داتا، باز دلانا ما قہر کتا، باز حق ما وارتا، باز ما بے پرواہ بیتگیں، باز ما واب گونا وقت گوازینتا، ما خدایا را ناراض کتا۔ نوں بیائیں توبہ بکنیں، توبہ بکنیں، گوں صدقیں دلا توبہ بکنیں، گوں صدقیں دلا توبہ بکنیں و شہ رب بلوٹیں، مولا مئے توبہ ءَ قبول بکا و توبہ ءَ رند یا رب العالمین مارا شہ گناہ کنگ ءَ نجات بدے۔ مولا مارا موت بعد از توبہ نصیب بکن۔ اے دعایا بکنے اماں جان۔ بہرحال صالحیں مردم ءِ روح وقتی کہ کشگ بی، فرشتہ صف ءِ توکا اوشتاتگاں، آئی روح ءَ را تحویل گراں۔ اللہ ءِ زیارت کن روح، پدا کہ قبر ءِ توکا سوال جواب بی، سوال جواب رند نی اللہ تعالی فرمائنی کہ اے منی صالحیں بندہ ءَ را ایشی جنت ءِ جاگہ پیش داری۔ جنت ءِ دروازہ پچ بیاں، اے وتی جنت ءِ بلڈنگ و مکاناں گندی۔ ایشی ءِ دل آرزو کن کہ نی من ہرچی چہ اے قبر ءَ درایاں، پدا اودا جنت ءَ براں۔ مئے علماء لکھاں کہ اے صالحیں مردم ءِ مہتل بیا قبر ءِ